السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کرینداں۔ امید ہے سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، نویں کہاݨی نال حاضر ہاں۔ تاں ناں توں تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، ٹائٹل توں، بگھیلا۔ سوچیندے ہوسو کہ یار، اے لفظ کیسا لفظ ہے، اے بگھیلا ہوندی کے شے ہے؟ ساݙے جیڑھے سرائیکی سپیکنگ ہن دوست، اکثر انہاں دوستاں کوں پتہ ہے کہ بگھیلا کیڑھی شے ہے۔ جیڑھی ساݙی نیو جنریشن ہے، نوجوان نسل ہے، اس کوں پتہ کونی بھئی بگھیلا کس کوں آکھا ویندے سرائیکی دے وچ۔ تاں دوستو، سرائیکی دے وچ بگھیلا آکھا ویندا ہے آدم خور کوں۔ اڄ جیڑھی کہاݨی میں دوستاں دی خدمت وچ پیش کریندا پیاں، نہایت ہی رونگٹے کھڑے کر ݙیوݨ والی کہاݨی ہے اور بالکل حقیقت تے مبنی، کیونکہ میں خود آئی وٹنس ہاں۔ ایں وقوعے دا میں آپ عینی شاہد ہاں۔ دوستو، ساݙے بکھر کول 16، 17 کلومیٹر شمال والے پاسے شہر ہے چھوٹا جیہا کھواوڑ کلاں۔ اے کھواوڑ کلاں دا وقوع ہے۔ تو دوستو، کھواوڑ کلاں اݙے دے نال مشرق والے پاسوں ہک قبرستان ہے۔ پروں اکی چک وغیرہ ٻہوں جیڑھے جیڑھے پرے چکوک ہن، انہاں کوں وی ایہو قبرستان لڳدا ہے، کھواوڑ کلاں آلاں کوں وی ایہو قبرستان لڳدا ہے، کچے نشیب آلاں کوں وی ایہو قبرستان لڳدا ہے۔ ٻہوں وݙا قبرستان ہے۔ اتھاں ہک لڑکی، 24 سال اس دی عمر ہئی، سائرہ بانو اس دا ناں ہئی، کینسر دی مریضہ ہئی۔ او رضائے الہی نال فوت تھی ڳئی۔ تو ورثا اسے قبرستان دے وچ آ کے تے اس دی قبر بݨائی نے، اتھاں اوکوں دفن کیتا نے۔ تاں ساݙے کول وت ہے سسٹم بھئی، سویرے ورثا قبر تے لازمی ویندن فاتحہ خوانی واسطے تے قبر کوں سنبھالݨ۔ سویرے ورثا جیڑھلے ویندن نا قبرستان دے وچ، تاں قبر جیڑھا نا پٹی پئی ہے، زمین دے برابر، اتوں صرف مٹی ولی پئی ہے۔ قبر جیڑھا نا جیویں بݨی ہوندی ہے نا، قبر بݨی ہوئی کونی۔ تے اتھاں ݙو بنداں دے پیرے لڳے پئے ہن تے سائیکل دے وی پیرے لڳے پئے ہن۔ انہاں آکھیا، یار، اے تاں کوئی گڑبڑ ہے۔ انہاں ورثا انتے انتے اپݨے رشتہ داراں نال، ساراں نال فون تے رابطے کیتے نے، ساراں کوں سݙا نے قبرستان دے وچ، پولیس کوں اطلاع کیتی نے۔ جیڑھلے اتوں مٹی ہٹائی نے تاں وچ لاش ہی کون آئی۔ بڑے حیران، بھئی، اے کے تھی ڳئے؟ ساݙی تاں میت چوری تھی ڳئی، ساݙی تاں لاش چوری تھی ڳئی ہے یار، اے کے تھی ڳئے؟ سائیکل دا پیرا چایا نے تے او بنداں دا پیرا چایا نے تے اڳوں روڈ ہے، پیرا گم تھی ڳئے۔ شک ہئی ݙو بنداں دے اتے، راجپوت فیملی نال انہاں دا تعلق ہے تے لوگ شک کریندا ہئی بھئی اے کفن چوری کریندن۔ در حقیقت تو کفن تاں چوری کریندے نہ۔ ݙو بھرا ہن، اونویں تو ترے بھرا ہن، لیکن ݙو بھرا عرفان عرف پھاما تے عارف عرف اپھل، اے ݙو بھرا جیڑھا ہے نا، اے اس دے وچ انوالو ہن۔ انہاں دا پیو دا ناں ہئی رانا خلیل۔ تقریباً دوستو، 2 مربع تے انہاں دی زمین ہئی۔ زمیندارا وی انہاں دا اچھا خاصا ہئی۔ چار بھیݨیاں نے انہاں دیاں۔ بہرحال پولیس پہنچ ڳئی، ورثا انہاں دے گھر پہنچ ڳئے، محلے والے پہنچ ڳئے، واویلا مچ ڳئے، پولیس اندر وڑی ہے۔ ہک کمرے کوں تالا ہئی۔ بہرحال پولیس والاں چابی گھدی ہے گھر آلاں کول، پہلے تاں او ݙیندے نہ ہن چابی۔ تے اتھاں جیڑھلے اندر ڳئے تاں او سالن بݨا پیا ہئی تے بدبو ہئی، تعفن ٻہوں زیادہ ہئی۔ انہاں آکھیا، بدبو ہے بڑی۔ انہاں جیڑھلے اتوں او جیڑھی کٹوی پکی پئی ہئی نا، جیڑھا دیگچی دے وچ جیڑھا ہے نا، انہاں اوں ساحرہ مائی دے پیر جیڑھا نا کپ کے نا، جیویں اساں جانوراں دے پاوے بݨینے ہیں نا، اونویں او کٹ کے نا انسانی پیراں دے پاوے بݨا کے تے بݨے پئے ہن، کھادے پئے ہن، بݨے پئے ہن۔ تے او کیڑیاں جیڑھا نا، چارپائی دے تلے جیڑھا نا کیڑیاں دی لین ہئی۔ تلے جھاتی پائی نے، کیونکہ بدبو ٻہوں زیادہ ہئی۔ تاں تلے ساحرہ مائی دی چارپائی دے تلے لاش پئی، اتوں کپڑا گھتا پیا ہئی۔ لاش برآمد کیتی ہے پولیس آلاں، تلاشی کیتی نے۔ تاں دوستو، انہاں دے گھروں 129 کفن برآمد تھیا ہئی، 129۔ تساں آپ اندازہ لا گھنو بھئی 129 بنداں کوں تاں کھادی ودے ہن۔ جیڑھلے ساکوں پتہ لڳا ہے، میں وی پہنچا تے روڈ دے اُتے ساریاں مخلوقاں ہن، انہاں دے گھر دے اُتے ہر پاسے جیڑھا ہے نا وحشت ہئی بھئی اے کے تھی ڳئے۔ پولیس آلاں ہک بھرا کوں، عارف کوں اتھوں موقع تے نپائی تے عرفان کوں کچے چوں آئی نپا نے۔ لوگاں کوں بڑا غم و غصہ ہئی۔ بہرحال پولیس آلاں نپ کے گھن ڳئے تے پولیس آلاں پچھا انہاں کول بھئی کتنے اڄ تئیں بندے تساں کھادن؟ انہاں آکھیا جی ساکوں تاں پتہ ہی کوئی نہیں، اساں کتنے بندے کھادن تے کتنے بندے نہیں کھادے۔ انہاں کوں کھواوڑا دے دیرے تے نپ کے گھن ڳئے۔ ہݨ ہر بندہ پریشان، بھئی اے جو آہدن بھئی اساں تاں، ساکوں یاد ہی نہیں اساں کتنے بندے کھادن۔ ہک بندے پچھا انہاں کول بھئی اوئے میرے پیو دی لاش تاں نہیں وے کھادی؟ انہاں آکھیا او تاں اساں اسے ݙیہاڑ کھا چھوڑی ہے۔ کھواوڑا والے پریشان، چکاں والے پریشان، انوں نشیب والے پریشان، بھئی پتہ نہیں ساݙے میت ہن ہی سہی قبراں دے وچ یا کونی، او وی کھا ڳئے۔ نزدیک والے جیڑھے قبرستان ہن، دریا خان تھی ڳیا یا بکھر تھی ڳیا، کوٹلہ جام تھی ڳیا، انہاں لوگاں کوں وی خطرہ ہے بھئی کتھیں ساݙے قبرستان وچوں میت کڈھ کے کھا تاں نہیں ڳئے۔ ایسے ظالم انسان ہن۔ تاں پولیس والے انہاں کول پچھے بھئی تساں پہلے پہلے جیڑھا نا واردات کیویں کیتی؟ تاں انہاں دے وچوں ہک بھرا عارف جیڑھا نا او پرنا ہویا ہے۔ اس آکھیا میرا جیڑھا نا 4 سال دا ٻچہ فوت تھیا ہئی، اس دا ناں ہے رضوان۔ بھئی میں پہلے پہلے اپݨا ٻچہ کھادا ہئی۔ میکوں گھر والی بڑی لعنت ملامت کیتی تے اس وجہ کول او ایکوں چھوڑ کے لڳی ڳئی ہے۔ ہݨ گھر والے آہدن جی ساکوں پتہ کوئی اے کیویں ہو سڳدا ہے کہ ہک گھر دے وچ ڈیڈ باڈی آندی ہے، او کپیندی ہے، او ٹکیندی ہے، او پکدی ہے، او کھویندی ہے۔ بھئی اے ݙو بندے انوالو ہن، ٻئے کون ہن؟ ٻئے وی شامل ہن۔ ٻئے وی شامل ہن۔ بہرحال دوستو، گرفتار تھی ویندن تے میڈیا تے بڑی حال حال پئے ویندی ہے بھئی اے کے۔ وت دوستو، ساݙے جیڑھی گورنمنٹ آئی، اس ساݙے لا دے وچ، ساݙے قوانین دے وچ کوئی ایسا دفعہ کون آئی کہ جیڑھا میت کھاوݨ تے پولیس والے لاون۔ بھئی کیڑھا دفعہ انہاں تے لاؤں؟ قانون سازی کرݨ دی ضرورت ہے۔ انہاں تے دفعہ لایا ڳئے جی قبر دی بے حرمتی دا، 2 سال سزا تھی ڳئے۔ قبر دی بے حرمتی ہے۔ 2 سال جیڑھلے سزا تھیندن، میانوالی سینٹرل جیل وچ ویندن۔ اس ٹائم بھانجا میݙا ملک وسیم عباس وی اسسٹنٹ سپرنٹنڈنٹ جیل ہن میانوالی۔ انہاں کول وی کجھ حالات میں پچھے۔ تو دوستو، میݙے بھانجے انہاں کول پچھا، یار تساں اے کم کیوں کریندے ہاوے؟ انہاں دی عجیب ہک منطق ہئی، عجیب لاجک ہئی۔ انہاں آکھیا، یار تساں ڈیڈ باڈی کوں قبر دے وچ پور کے آندے وے، انہاں کوں کیڑے مکوڑے نانگ ہر شے کھا ویندی ہے، بدبو مار ویندن، او تہاکوں منظور ہے۔ اگر اساں کھا ڳئے ہیں، انساناں دے منہ چ آ ڳئے، انسان دا بھلا تھی ڳئے، تے تہاکوں کیڑھی تکلیف ہے؟ انہاں دا اے منطق تساں ݙیکھ گھنو۔ انہاں چوں ہک بھرا، یقین کرو، اپݨے جسم دے سارے وال تک پٹ کے کھا ڳیا ہے۔ بھنواں تک اوندیاں کونن، بڑی عجیب تے ڈراؤنی اوندی شکل بݨ ڳئی ہئی، جیندے جو جسم تے وال ہی نہ ہوون، بھنواں تے وال ہی نہ ہوون، ݙسو بھئی او کی پوزیشن ہوسی اس بندے دی۔ بہرحال، 2 سال توں بعد وت اے رہا تھی کے آندن۔ لیکن جیڑھا نا، سدھردے وت وی نہیں۔ وت ہک ڄݨے بدبو آئی، وت پولیس والاں کوں سݙایا، عوام کٹھی تھی ڳئی ہے۔ وت ہک ٻچے دی باقیات اتھوں برآمد تھئی۔ وت انہاں تے ایہو تھی ڳیا، وت انہاں تے دہشت گردی دا پرچہ ݙتا ڳیا ہے۔ 12 سال اے سزا تھئے ہن۔ انہاں دے وچوں جیڑھا عارف عرف اپھل ہے، او ہݨ فوت تھی ڳئے۔ تے عرفان جیڑھا نا، اڄے وی جیل دے وچ ہے، جیڑھا آہدے اساں نمک لا کے تے ڈیڈ باڈی کھاندے ہاسے۔ اے کجھ ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے، اوندی طبیعت خراب ہئی، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال اس کوں بکھر گھن کے آئے۔ ہک صحافی سوال کیتا ہے کہ تساں جیڑھا نا کیوں غلط کم کریندے وے؟ میں حیران تھی کے اوندا جواب سݨ کے، اس آکھیا، اڳے تاں موئے ہوئے بندے کھاندے ہاسے، ہݨ تاں اساں جیندے نپ کے کھا ویسوں۔ اے سچویشن ہے۔ اڄے توݨی اس ویلے گورنمنٹ ہئی زرداری دی، 2011 چ۔ انہاں کوں ساراں آکھیا، یار بھئی کوئی قانون بݨاؤ کہ جیندے وچ اساں جیڑھا نا بھئی ایجھے بنداں کوں سزا مل سڳے، نہ بݨا قانون۔ 2018 دے وچ او جیڑھا حکومت میاں صاحب دی ختم تھئی ہے، 2013 توں 18 تک نون لیگ دی حکومت رہی، کوئی قانون نہیں بݨا۔ عمران خان دی حکومت بݨی، کوئی قانون نہیں بݨا۔ یعنی کہ بندے کھا ونڄو، ایندا دفعہ کونی جو بندے کوں سزا مل ونڄے۔ ایݙا ظلم ہوندا ہے۔ تو دوستو، اڳے کہاݨیاں سݨدے ہاسے بھئی افریقہ دے وچ آدم خور قبیلہ ہے، بندے کھا ویندے۔ فلماں وچ ݙیہدے ہاسے، زندگی چ پہلی دفعہ اساں ݙٹھا ہے، اے درندے پہلی دفعہ ݙٹھے کہ یار جیڑھے بنداں کوں قبراں دے وچوں کڈھ کے کھا ویندے۔ بحیثیت مسلمان یار اساں کیڑھے پاسے ویندے پئے ہیں؟ کئی تساں واقعات ݙٹھن، خاص طور کراچی دے وچ، کہ اتھاں لڑکیاں کوں قبراں دے وچ جیڑھا نا انہاں نال ریپ کیتا ویندا پیا۔ کیا اساں مرݨا نہیں؟ اساں اللہ تعالیٰ دے پیش نہیں تھیوݨا؟ اساں اللہ تعالیٰ کوں کیڑھا جواب ݙیسوں یار؟ اللہ پاک ساݙے تے رحم کرے، اللہ پاک ساکوں معاف کرے۔ اساں یار پتہ نہیں کتنے گر ڳئے ہیں یار۔ اے ساݙے اعمال دی سزا ہے جیڑھی ساکوں ملدی پئی ہے کہ اساں قبراں دے وچ ہی محفوظ کون ہیں۔ اللہ پاک کول دعا منگنے ہیں کہ اللہ پاک ساݙے تے رحم فرماوے، اللہ پاک ساݙے تے کرم فرماوے۔ تو دوستو، اے ہے اڄ دی کہاݨی جیڑھی میں دوستاں نال شیئر کیتی ہے۔ کل وت انشاءاللہ ہک نویں کہاݨی دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔